Салам алейкум, хонандагони азиз. Имрӯз мо ҳамроҳи шумо мавзӯи дарси 16-ро меомӯзем, ки ин мавзӯ ба системаи модулҳои якҷинса ва симметрӣ бахшида мешавад. Мо дафъаи гузашта ҳамроҳи шумо системаи модулҳои дараҷаи дуюмро омӯхтем ва читар бо кадом тарсҳо ҳал кардани ин системаро гуфта будем. Баъд аз он мо системаи модулҳои дараҷаи дуро истифода карда якчанд мисолу масъалаҳоро низ ҳал карда будем. Имрӯз бошад мо ду тарзи дигари ҳалли системаи модулҳоро дида мебароем, ки онҳоро системаи модулҳои якҷинса ва симметрӣ мегӯянд. Биёед дар аввал мафҳуми системаи якҷинсаро ҳамроҳи шумо дида бароем. Системаи якҷинса. Аввал мафҳуми функсияи якҷинсаро шарҳ медиҳем. Барои осонии кор, бисёр азоги f аз x y баробар ax квадрат ҷамъи bx y ҷамъи cy квадратро мегирем. Дараҷаи ҳар як азои ин бисёр азоги ба 2 баробар аст. Пас агар x ва y ро ба ягон адади t зарб намоем, онгоҳ a x t квадрат ҷамъи b x t зарби y t ҷамъи c зарби y зарби t квадрат баробари t квадрат зарби a x квадрат ҷамъи b x y ҷамъи c y квадрат ҳосил мешавад, ки шумо ин формулаҳоро ё инки ин ифодаҳоро дар слайд ки нишон дода шуда аст мебинед. Яъне ҳангоми f аз x t ё ин ки y аз t будан t квадрат баробари f аз x y мешавад. Ё ин ки бо тарзи кӯтоҳ гӯем, агар ба ҷои тағйирёбандаҳои x ва y мувофиқан ҳосили зарби x зарби t ва y зарби t ро гузориму t дар дараҷаи ягон ифода ва худи функсия ҳосил шавад, пас ин функсияро функсияи якҷинса мегӯянд. Функсияҳое, ки дорои чунин хосиятанд, функсияи якҷинса номида мешавад. Таърифи якум. Модулаи ду номаълумаи f аз x y баробари 0-ро якҷинса меноманд, агар f аз x y бисёр азогии якҷинсии тартиби 2 бошад. Пас модулаи ax квадрат ҷамъи bx y ҷамъи c y квадрат баробари 0 ба модули квадратӣ оварда мешавад. Барои овардани модули квадрати ин модула мо ҳар як аъзои модуларо ё ба x квадрат ё ба y квадрат тақсим карда модули квадрати намуди зеринро меорем. Биёед инро дар намуди умумиш чунин шарҳ диҳем. Бигзор модули якҷинса ба намуди ax квадрат ҷамъи bx y ва ҷамъи c y квадрат баробари 0 дода шуда бошад. Бигзор x квадрат ё y квадрат 0 баробари 0 аст. Мо метавонем ҳар тарафи ҳар як аъзои ин модуларо мувофиқан ё ба x квадрат ё ба y квадрат тақсим кунем. Фарз кардем ҳар як аъзои модуларо ба x квадрат, ки он 0 баробари 0 аст, тақсим кунем. Пас дар ин ҳолат ҳосил мешавад ҷамъи bx y таксими x квадрат ҷамъи c зарби y квадрат таксими x квадрат баробари 0. Ё ин ки a зарби x бо x квадрат ислоҳ мешавад, ҷамъи b зарби y таксими x ҷамъи c зарби y таксими x дар квадрат баробари 0 ҳосил мекунад. Ҳангоми y таксими x ро бо воситаи ягон тағйирёбанда дохил намудан ё бахшидан, модули квадрати намуди a ҷамъи bt ва ҷамъи c зарби t квадрат баробари 0 ро ҳосил мекунем, ки пас аз ҳал кардани модули квадрати ба ҷои t мегузорем ва модуларо низ ҳал менамоем. Ин яке аз тарсҳои ҳал кардани модули якҷинса мебошад. Таърифи дуюмро дида мебароем. Дар таърифи дуюм чунин гуфта шудааст, ки шумо дар поён онро мебинед. Системаи намуди a1x квадрат ҷамъи b1x y ҷамъи c1y квадрат баробари d1 a2x квадрат ҷамъи b2x y ҷамъи c2y квадрат баробари d2 ро қисмҳои чапшон бисёр азогии якҷинсии тартиби 2 анд системаи якҷинса меноманд. Системаи якҷинса бо ёрии табдилот ва дохил кардани тағйирёбандаи нав ба модули квадрат оварда мешавад. Ин буд мафҳуми системаи модулҳои якҷинса. Анакнун биёед мафҳуми системаи модулҳои симметриро дида бароем. Кадом системаро системаи симметрӣ меноманд? Системаи симметрӣ гуфта ифодаи аз ду тағйирёбандаи x ва y вобаста симметрӣ номида мешавад. Агар ивази x ва y ва ё инки y ба x қимати
اون رو تغییر ندهد. یعنی اگر سیستم سیمتری باشد، ما باید چنین تبدیلات رو اجرا نماییم که در سیستم باید ما حاصلی جمع x جمع y یا اینکه حاصلی ضرب x ضرب y رو پیدا کنیم. یعنی در سیستم مدل های سیمتری ما باید چنین تبدیلات ها رو اجرا نماییم. سیستم هایی که همه مدل هایشان بسیار ازاگی سیمتری هستند، سیستم های سیمتری نامیده می شوند که آن را با واسطه گزارشی x جمع y برابری u و هم x ضرب y برابری و اشاره می نمایند که در اینجا او و و تغییر بنده های نو می باشند. آن را با واسطه این طرز حل کرده بعد حل آن را می یابند. و در بعضی موارد ها ما باید چنین تبدیلات را نیز دانیم. هنگام x کوادرات جمع y کوادرات داده شدنی مدل در سیستم مدل، ما باید از اینجا حاصل جمع و ضرب را پیدا کنیم. پس ما این را می نویسیم x جمع y کوادرات دو ازاگی آن را جدا می کنیم، مینوس 2x ضرب y حاصل می شود. اناکنون بجای x جمع y هنگام گذاشتن او، ما می توانیم مدل نو او کوادرات مینوس 2v را تبدیل دهیم که این را یکی از گزارش های سیمتری می نامند. فرض کردیم اگر با ما افاده x کوب جمع y کوب داده شده باشد، این مدل نیست مدل سیمتری نامیده می شود که آن را با واسطه تبدیلات الگبروی با حاصل جمع و ضرب آورده ممکن است. موافق فرم ضرب مختصر می کشاییم x جمع y ضرب x کوادرات مینوس x y جمع y کوادرات را حاصل میکنیم. در نتیجه بجای x جمع y هنگام او را گذاشتن ضرب x کوادرات y کوادرات را علاقه ما داخل تغییر یابنده نو را وارد کرده میگذاریم او کوادرات مینوس 2v مینوس v. پس مدل را به نمود او ضرب در داخل قوس او کوادرات مینوس 3v حاصل میکنیم که برای حل سیستم مدل سیمتری این گونه تبدیلات ها را ما استفاده میبریم. خوانندگان عزیز، اناکنون برای مستحکم کردن موضوع امروزه بیایید یک چند مثال ها را همراه شما دیده برایم که در پایان آنها آورده شده اند. مثال یکم. در شرط مثال یکم چنین آمده است: سیستم نمود زیرین حل کرده شود. سیستم که در مثال یکم آورده شده است، سیستم مدل یک جنسه نامیده می شود. آن را می نویسیم: 3x کوادرات مینوس 2x y برابر 160. در مدل دویم باشد x کوادرات مینوس 3x y مینوس 2y کوادرات برابر 8. برای حل کردن این سیستم مدل ها، چه خیلی که در این سیستم شما میبینید طرف راست سیستم با 3x کوادرات مینوس 2x y و مدل دویم آن طرف راستی آن با x کوادرات مینوس 3x y مینوس 2y کوادرات مدل های یک جنسه می باشند، پس طرف راستی آن یعنی که باید با صفر برابر باید شود. یعنی برای اون که آن را برابر 0 کنیم، یکی از مدل ها را فرض کردیم عدد 8 را، ما باید مدل دویم را با عدد 20 ضرب کرده از مدل یکم مدل دویم را ترک میکنیم. در پایان آن را نشان میدهیم. حال می نویسیم مدل یکم رو به تغییر می گذاریم 3x کوادرات مینوس 2x y. مدل یکم این مدل یک جنسی ترتیب دویم می باشد. هر یک اعضای مدل رو به 20 ضرب کرده چنین حاصل می کنیم: 20x کوادرات مینوس 60x y مینوس 40 y کوادرات برابر 160 حاصل می شود. اناکن خوانندگان عزیز، از مدل یکم مدل دویم را ترک نموده، ما طرف راست مدل دویم را به صفر تبدیل می دهیم که به ما لازم بود. هنگام 3x کوادرات 20x کوادرات را ترک کردن، مینوس 17x کوادرات حاصل می شود. از مینوس 2 مینوس مینوس 60x y را گیریم، با ما عددی جمع 58x y حاصل می شود.
و مینوس با مینوس پلوس حاصل شده 40 ایگری کوادرات رو حاصل میکنیم که برابری آن به صفر برابر است. اناکن هر یک اعضای معادله رو به تقریباندی x کوادرات تقسیم میکنیم که آن نو برابری 0 است. پس ما معادله نمودی مینوس 17 جمعی 58 ضربی ایگری تقسیم x جمعی 40 ضربی y تقسیم x در کوادرات رو حاصل میکنیم. پس در این حالت هنگامی y تقسیم x رو با واسطه t اشاره نمودن ما معادله کوادراتی نمودی مینوس 17 جمع 58 t جمع 40 t کوادرات برابر 0 رو حاصل کردیم. از معادله پایان حاصل شده دیسکریمینانت آن را موافقا چنین می‌یابیم. در اول معادله را تبدیل می‌دهیم. برای این چنین می‌نویسیم 40 t کوادرات جمع 58 t مینوس 17 برابر 0 حاصل می شود. از بس که اعضای دویم معادله کوادراتی به 2 کرده است، پس d یک آن را حساب میکنیم. یعنی 58 را به 2 تقسیم میکنیم، عدد 29 حاصل می شود. 29 را به درجه 2 برداریم، مینوس با واسطه فرمول پلوس حاصل می شود. 40 را به عدد 17 ضرب می زنیم. پس در نتیجه 29 را به 29 هنگامی ضرب کردن عدد 841 را حاصل میکنیم. جمع 40 را به 17 ضرب کنیم 680 حاصل می شود و بالا 841 680 را هنگامی جمع کردن عدد 1521 را حاصل میکنیم که از آن ریشه کوادراتی می براید. اکنون با واسطه این فرمول t1 و t2 را می یابیم. یعنی t1 در این حالت برابر است به مینوس 29 مینوس ریشه کوادراتی از عدد 1521 این عدد 39 حاصل می شود. اکنون این عدد را می گذاریم مینوس 39 تقسیم عدد 40 این برابر است. مینوس 29 مینوس 39 به ما مینوس 68 را می دهد تقسیم 40. اکنون این عدد ها را به 4 تقسیم کنیم مینوس 17 تقسیم 10 حاصل می شود که این یکی از تقریبانده ها حاصل شد. T دویم باشد مینوس 29 جمع 39 تقسیم 40 پس به ما حاصل می شود 10 تقسیم 40 این برابر است به عدد 1 تقسیم 4. اکنون معادله که ما حاصل کردیم موافقا به مینوس 17 تقسیم 10 و 1 تقسیم 4 برابر شد. اکنون این معادله ها رو به جای تقریبانده می گذاریم. پس سیستمی زیرین رو حاصل میکنیم. در سیستم یکم چنین حاصل میکنیم. یعنی y تقسیم x برابر است به عدد مینوس 17 تقسیم 10 و معادله یکم رو نیز می نویسیم 3x کوادرات مینوس 2xy برابر 160. اناکن از این سیستم y رو می یابیم و با معادله دویم می گذاریم. پس y برابر مینوس 17 تقسیم 10x یعنی ما طرز گزارش رو استفاده برده استادیم. پس 3x کوادرات مینوس 2 ضربی x ضربی مینوس 17 تقسیم 10 ضرب x برابر 160 را حاصل میکنیم. در نتیجه از معادله دویم چنین سیستم معادله را حاصل میکنیم 3x کوادرات جمع 2x ضرب 17 تقسیم 10 x برابر 160 حاصل می شود. اناکن هنگام اختصار نمودن معادله یک نو معلومه را حاصل میکنیم. پس 3x کوادرات جمع 17x کوادرات تقسیم 5 برابر 160 حاصل می شود. مخرج عمومی این معادله به 5 برابر است. 5 پس 15x کوادرات جمع 17x کوادرات برابر 160 ضرب 5 حاصل می شود. 15 رو به 17 جمع کنیم عدد 32x کوادرات برابر 160
ضرب 5 حاصل می شود. اختصار می کنیم. 1 و 5 پس در نتیجه x کوادرات برابر 25 حاصل می شود. x برابر پلوس مینوس عددی 5 حاصل شد. اناکنون 5 را گرفته و مدل می گذاریم. پس مدل چنین نمود را دارد. مینوس 17 تقسیم 10 x و جای تغییر بند x x 1 را می گذاریم. y 1 ضرب x یعنی مینوس 5 را می گذاریم و حل آن را چنین حاصل می کنیم. 1 و 2 برابر است به 17 تقسیم 2. این از ایگریکی یکم. ایگریکی دویم موافقان برابر است به مینوس 17 تقسیم 10 ضرب عدد 5. این به مینوس 17 تقسیم 2 برابر است. پس حل یکی از جفتای حل سیستم را پیدا کردیم که یکی از آنها مینوس 5 و 17 تقسیم 2 حاصل شد. حل دیگر باشد به 5 و مینوس 17 تقسیم 2 برابر است. اناکنون دویم سیستم را حل میکنیم. در سیستم دویم ما چنین سیستم را حاصل میکنیم که نمودی زیرین را دارد. دویم یعنی گزارش دویم را میگذاریم. y تقسیم x برابر 1 تقسیم 4 و مدل دویم آن 3x کوادرات مینوس 2xy برابر 160 را تشکیل میدهد. از اینجا مدل دویم را حل میکنیم. از سیستم مدل مدل یکم y را مییابیم. یعنی y برابر x تقسیم 4 حاصل می شود که گزارش را به مدل دویم میگذاریم و مدل 3x کوادرات مینوس 2x ضرب x تقسیم 4 برابر 160 را حاصل میکنیم. اناکنون مدلی که ما از سیستم حاصل کردیم مدل دویم را در پایان می نویسیم. یعنی 3x کوادرات مینوس اختصار میکنیم 1 با 2 و مدل x کوادرات تقسیم 2 برابر 160 را حاصل کردیم. هر یک اعضای مدل را هنگامی به 2 ضرب کردن مدل زینی را حاصل میکنیم. 6x کوادرات مینوس x کوادرات برابر 2 را به 160 ضرب کنیم عدد 320 حاصل می شود. در نتیجه 5x کوادرات برابر 320 حاصل می شود. x کوادرات برابر 320 را به 5 تقسیم می کنیم. در نتیجه x کوادرات برابر 320 را هنگامی به 5 تقسیم کردن 64 حاصل می شود که آن را در پایان می نویسیم. هنگامی x را یابیم پلوس مینوس 8 حاصل می شود. اناکنون با نوبت y 1 را می یابیم. y 1 پس مینوس 8 تقسیم 4 و مینوس 2 و y 2 به 8 تقسیم 4 و 2 برابر شد که جفت سیومی مدل سیستمی مدل را ما پیدا نمودیم که آن برابر است به مینوس 8 مینوس 2 و چهارم جفتی آن باشد به 8 و 2 برابر است که این جواب سیستم مدل یک جنسی مثال یکم به حساب می رود. اناکنون برای مستحکم کردن موضوع امروزی ما به شما یک چند مثال سپرده می شود که آنها را در وقت خالیگی باید اجرا کرد. با همین موضوع امروزی ما به انجام رسید. خیر تا درس آینده. موفق باشید.